سلام كبرات تخاتلتين حجاب استدالو زيناتات أمريكا ني إيرترا زغربت تصاوعيت منستر وصاي قدايات عثمان صالح زهاب مدره جيتاتشو ردا ني إمباس أمريكا زغربو نغفيتا من قصة تقراي زغربو لكسي زهابو ملسي تأمرات نقرا أب تحت قيد مأتاو أمريكا نتركن إماراتن صغطخت قبرن عباي بريطانيا نروسيا متنقاقان كالن زدسس كخونيو نيوتر تخاتلتي إذا channel نموخان دما سابسكرايب كتقبرو بخبري عدمكم تمالي هجرو معلتي سب أو مسألة بستخبروا له معلتي أب إيرترا زركب إمباس أمريكا من قص أمريكا ناب إيرترا زغربت أو عيد زرقحو إتي إمباسي هبتنا بإيرترا زقنعز زرقحو أو عيد حوارات من قصات أمريكا من قص إيرترا هجرو قديتو أب قبرك وعلن نزيقاتاتو ناي إمنتنا تسنت كهبن مالت هبتنا أربعته بمن قصتك قبلات زخانة هيمانوتات راح زت حصرت رايكي كون مستن زي تمزقبه هيمانوتات بمتأثر زقبر مأثار سبات دو كبل انت محسينو بجكا زخاء حوارات من قصات أمريكا أب نهزب إيرترا دو كمتبل عنقص 10 شومنته نفس وكف سب نيت حساسبه حلنا هيمانوت الناس انت كم زلوا اذا مسلزي نفس وكف سب هيمانوتو وي امنته نملوات كومدما نبحتو وي مسكالوت بحبر كوينو بعلي وي بولقي بزعبه هيمانوتو امنتون كسبخن كملخن كبعلن نزلوا ناس انت كم زتقالل تقيسيو امريكا سب مز إيرترا نزيغاتاتهم ناي امنت ناس انتهم كخبرولهم زغبر مأسار دما دو كبلو تصوي على بوغن إيرترا بمخنيات زعلتها بس مراب استقبر السنة سرعات مبعل منستر وصاي قدايات إيرترا عثمان صالح نتي حبرات منقستات أمريكا قبل علة تكالات منقستن كوم دما سب مز إيرترا زوردت إقادا دحر مقوام إقادا ناي ودو حورات هاقرات شارترات زت حسيب مبال شارترات ودو حورات هاقرات كخبرن ودو حورات هاقرات كا ترؤ كتصاوتن تصوي علا مغنيات زي ناي سب أو مسل معلتي أب أديس أبا زركب إمباس أمريكاون مجلسي أوصيو إتي إمباسي مجلسيو أمريكا أب قون هزبي تيبيات أو بمبال بحوحات سراويت فدرال سراويت إيرترا كومدما كالوت مسؤوم قربت زلهم حيلتات زتفصمه مجهز سب أو مسلاتن صوتاو قونصن كمتخونن نمكل خالو تحتاتنت كهلن دما كتسرحلو دلو تخم زلانيو زني أديس أبا إمباس أمريكا صحيفة زلا نصحف تختلو دما وهب قال حيلتات تجراين أبال فتصامي سراح وحاتن زخون جيتها شوردا إمباس أمريكا أبي إثيوبيا ناب حدش درجة ناي كلهم وجنات يبزحو هندبت حجي حوحات أب قدميت نايتهم بدل نياتات نايتي أبي بفلاتن بدليتن زجمرو زكاية زلو زباو قلولاو سريعة بمبال إمباس أمريكا بأديس أبا نحوحات مستم كالوت حيلتات أب قدايات سب أو مسلاتن صوتاو قنصن تغيسا مهلاوا زلو تقاومي صحيفة زلا ترارا نيتورك بزبل شمز فلت ناي محوراو مدرخبيتات قص مسراتن قندي أسانادا انزخونه إثيوبياو غازيطنيا تأمرات نگرا كاب منبر غزو ببوليس كمستوزده مسارحتون بعلت بيتون حبيروم بعلت بيتو سلام ابزهابو تقال اب غازيطا اديس نگر سرح زنبرن كاب سدد دحر مملاسو ترارا نيتورك زتسمين ناي محوراو مدرخبيتات قص بمسرات كنطف زصنح غازيطنيا تأمرات نگرا كاب منبر غزو بحيلتا صيتا كمستوزده ابريها تأمرات تمال عربي رفاد مخنياتو خيتغل صلو نحطو كمزدلي تنغيروا كاب غزو نابسالساي مدبر بوليس اديس ابا كمتوسده مسارحتو ارغاغيصمالو علم لخاو تطابقتي مسل غازيطنياتات نعمته 2021 ملكيتو ابزو صصبصب ኢትዮጵያ تشعተ ጋዜጠኛታት በመእሰር ካብ ሃገራት تحت سهارا ካል አይ ደረጃ ኮይና ምህላዋ ገሊጽ ነይሩ በዓልቲ ቤቱ ንተኣምራት ነገራ ኣብዝሃበተ ሓበሬታ ምስቶም ናብ መንበር ገዙ ዝመጹ ናይ ሲቪል ክዳውንቲ ዝለበሱን አባላት ፖሊስ ምዃኖም ዝሓበሩን ውልቀ ሰባት በረት ዝሓዙ አባላት ፖሊስ ፌደራል መንባሮምን ናብ ናይ ስራሕ ቦታኡ ከም ዝኸዱን ገሊጻ እቶም አባላት ጸጥታ ካብ ስርሑ ከምኡ ድማ ካብ መንበር ገዙ ዝተፈላለየ ንብረት ከም ዝወሰዱ ዝሓበረት ሰላም በቀጥታ ናብ ናይ ስራሕ ቦታኡ በመኻዶም እቲ ማእሰርቲ መስርሑ ዝተኣሳሰር ክኸውን ከም ዝኽእል ፈሊጥና ናይ ቤት ፍርዲ ኾነ ናይ ወረቐት ክስ የለን ንሕቶ ተደሊኻ ኣለኻ ኢሎም ከም ዝወሰድዎ ጠበቓ ሒዝና ክንመጽእ ብምንታይ ገበን ከም ዝተጠርጠረ ንጎርና ምስበልና ነዚ ድሕሪ ምርመራ ሕቶን ኢና እንፈልጥ ሕጂ ዝኾነ ነግረኩም የለን ከም ዝተባሃሉ ያገሊጻ ተኣምራት ነገራ ብልምዲ ሶስተኛ ናብ ዝበሃል መደበር ፖሊስ አዲስ አበባ ከም ዝተወስደ አባላት ፖሊስ ከም ዝሓበሩዋ ዝገለጸት በዓልቲ ቤቱ ኪንዮዚ ብንጹር አበይ ከም ዝርከብ ከተረጋገጽ ከም ዘይከኣለ ተሓቢራላ ተኣምራት ነገራ ቅድሚ 10 ዓመታት ኣብ ሕትመት ህቡብነት ኣብ ዝነበራ ጋዜጣ አዲስ ነገር ፖለቲካዊ ትንታነታት በመጽሐፍ ዝፍለጥ ዝነበረ ኮይኑ እታ ጋዜጣ ብጸቕቲ ናይ መንግስቲ ክትዕጽን ከላ ተኣምራት ዝርከቦም አባላት እታ ጋዜጣ ናብ ስደት መምርሖም ይዝከር ተኣምራት ንዓመታት ኣብ ኣሜሪካ ኣብ ስደት ድሕሪ ምጽናሕ ቅድሚ 3 ዓመታት ኣብ ኢትዮጵያ ለውጥ ድሕሪ ምምጽኡ ናብ ሃገሩ ተመሊሱ ነተራራ ኔትወርክ በመስራት ከሰርሕ ጸንሐ
ኣብ ኢትዮጵያ ዘሎ ቀልውላው ጌና ይቆጽለሉ ኣብ ዘሎ እዋን ኣብ ዝሓለፈ ቀረበ መዓልታት ፕሮግራም ምግቢ ዓለም ሓይልታት ትግራይ ኣብ ኮምቦልቻ ተኸዚኑ ዝነበረ እኽሊ ሰሪቖም ከምኡ ድማ ንሰራሕተኛታት ብብረት ኣፈራሪሖም ዝብል ክሲ ኣቕሪቡ ዝነበረ ኮይኑ ሕጂ ድማ ክልላዊ መንግስቲ ትግራይ ብመንገዲ ቤት ጽሕፈት ዝምድናታት ትግራይ ገይሩ ኣውፂኡ ኣብ ዘሎ መግለጺ ነቲ ክሲ ካብ ሓቂ ዝረሓቐ ይድሕር ምባል ኣብ ኮምቦልቻ 72 ሜትሪክ ቶን መግብን ካልእ ምስ መግቢ ዝተሓዝ ሰብኣዊ ሓገዛት ከም ዝነበረ ካብዚ እቲ 50 ናይ USAID እቲ 22 ድማ ናይ ፕሮግራም ምግቢ ዓለም ካብቲ 50 እቲ 17400 ሜትሪክ ቶን ንትግራይ ከም ዝተባሃለ እቲ 22 እውን ናይ ፕሮግራም ምግቢ ዓለም ንትግራይ ከም ዝተባሃለ እዚ ከዓ በቶም ናይ ሰብኣዊ ሓገዛት ኤጀንሲታት ከም ዝተወሰነ ብምግላጽ ግን ኣብ መጀመርታ 7 ድሒረን 10 መካይን ናብ መቐለ ኣትየን ሓይልታትና ምስ ወጹ 15 መካይን ኣይተመልሳን ከሳብ ሕጂ ንትግራይ ዝግባእ ሰብኣዊ ሓገዝ ድማ ኣብኡ ተሪፉ ዘሎ ብምባል ነቲ ክሲ ነጺግዎሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኣብ ዝሓለፈ ቀረበ መዓልታት ብወደባት ኤርትራ ናብ ትግራይ ሰብኣዊ ረድኤት ከኣቱ ኣለዎ ክብል ዝተዛረበ ብራት ሼርማን ዝበሃል ኣባል ኮንግረስ ኣሜሪካ ዝኾነ ተወካሊ ህዝቢ ሕጂ እውን ንኤርትራ ብመንገዲ ወደባት ናብ ትግራይ ሰብኣዊ ረድኤት ከተእቱ ይሕይልና ክንሓታ ኣለና ድሕሪ ምባል ኣሜሪካ ኣብ ልዕሊ ቱርክን ሕብራት ኢማራት ዓረብን ከዓ ኣጽዋር ናብ ኢትዮጵያ ካብ ምጉራት ጸቕጢ ክትገብር ኣለዋ ክብል ተዛሪቡ ከም ዝፍለጥ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ጄፍሪ ፈልትማን ናብ ቱርኪ ሕብራት ኢማራት ዓረብን ግብፅን ክበጽሕ ምዃኑ ተገሊጹ ነይሩ እዩ ዋና ዳይሬክተር መረዳእታን ድሕነትን ኢትዮጵያ ነበር ጌታቸው ኣሰፋን ካልኦት ሰበስልጣናት ትካልን ብዝቀረበሎም ክሲ ገበነኛታት ከም ዝኾኑ ቤት ፍርዲ ውሳነ ሂቡ ንኽስቶም ላዕለዎት ሓለፍቲ ክምርምር ዝጸንሐ ላዕለዋይ ቤት ፍርዲ ዋና ዳይሬክተር ጌታቸው ኣሰፋን ምክትሉ ዝነበረ ያሬድ ዘሪሁን ሓዊስካ ኣብ ልዕሊ ካልኦት 26 ክሱሳት ብይን ሂብሎ ኣብቲ ናይ ክሲ መዝገብ ጌታቸው ኣሰፋ ካልኦት 4 ክሱሳትን ጉዳይ ፍርዶም ንሶም ኣብ ዘይብሉ ከም ዝተረኣየ ሚኒስትሪ ፍትሒ ኢትዮጵያ ኣፍሊጡሎ እቶም ብቤት ፍርዲ ገበነኛታት ከም ዝኾኑ ዝተወሰነሎም ክሱሳት ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ሕቡኣት ኣብያተ ማእሰርቲ ኣዳልዮም ዘይሕጋዊ ተግባራት ፈጺሞም ዝብል ክሲ ይቐሪብሎም ካብዚ ብተወሳኺ ምስ ገበን ግብረ ሽበራ ተዛሚዱ ውልቀ ሰባት ኣብ ሕቡኣት ቤት ማእሰርቲ ንኣዋርሕ ከምኡ ድማ ንዓመታት ኣሲርካ ኣብ ዝግበር መርመራን ኣካላውን ስነ-ልቦናውን ግፍዕታት ብምፍጻም በገህሳት ሰብኣዊ መሰላትን ስልጣንካ ብዘይግቡእ ተጠቂምካ ዝፍጸም ከቢድ ናይ ብልሽውና ክስታት ይቐሪብሎም እቶም ዝተኸሰሱ ብሰነዳት ዓቃቢ ሕጊ ገበነኛታት ከም ዝኾኑ ቤት ፍርዲ ከም ዘረጋገጸ ሚኒስትሪ ፍትሒ ኢትዮጵያ ኣፍሊጡሎ ጌታቸው ኣሰፋ ኣጽብሃ ግደይ ኣሰፋ በላይን ሽሻይ ልኡልን ኣብ ዘይተረኽብሉ ገበነኛታት ምዃኖም እቲ ላዕለዋይ ቤት ፍርዲ ወሲኑሎ صحفيت قدات وصاي عباي بريطانيا ليز تروس روسيا نيوكرين انت ورراتا كبيت سعبين كم زهلوا أتنقغا نسا قجلها هاقرا شوعته أبز غدا مسنبت أب ليفربول أبز قبورو أخيبا حادنة بمترر روسيا نيوكرين كتورا انت فتينا قوغوي استراتيجي مخانو كرئيائيا نيلا منستر ليز تروس عباي بريطانيا مشارختان روسيا غمز عين السقوم تنخيت وسط كغاتا آيان ويني لا لعلتيش عشح سراويت روسيا نمبرقاو دوبات يوكرين كواتا تسقعين تولو روسيا جن نيوكرين نيمورار حقنا كم زي بلاد تكلس أمريكا ونقدمها بتمساسالي نروسيا أتنقغاتا من بارات ذكر كوينو منستر ليز تروس روسيا نزورار انتفت إماتو عبي استراتيجيكاو جيغا كخوانيو كم سعبي نخاء روسيا كبيد مزاز كورداي إلا لا نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك ساب نرغب سلام نعخم